بسم الله الرحمٰن الرحيم اسلام عليڪم اڄ جي ليڪچر ۾ اسين مسڪيولائن مان فيمينائن جينڊر جي ٺاهڻ جي باري ۾ پڙهنداسون ۽ اڄ جي ليڪچر ۾ اسين يا اڄ جي ويڊيو ۾ اسين اهو پڙهنداسون ته جيڪڏهن مسڪيولائن آهي ته ان جي پٺيان اي آء اين اي يا ٽي آر I X جو اضافو ڪري اسين مسڪيولائن مان فيمينائن جينڊر ٺاهيون ٿا. اچو ته پنهنجي ليڪچر جي شروعات ڪيون. هاڻي اسان جيڪو آهي اڄ جي ليڪچر ۾ جيڪو آهي ته مسڪيولائن جي پٺيان A I N E R T R I X جو اضافو ڪري اسان جيڪو آهي ته مسڪيولائن مان فيمينائن جينڊر ٺاهينداسون. جيئن هاڻي اسان جو پهريون پهريون جيڪو آهي مثال ۾ آهي هيرو ته هيرو جي پٺيان جيڪي اسان آئي اين اي جو اسان جيڪي اضافو ڪيون ٿا ته هيرو مان هيروئن جيڪو آهي ان جو مسڪيولائن مان فيمينائن ٺهي ٿو پيو. اهڙي طريقي سان اسان جو ٻيو لفظ آهي ٽيس ٽيٽر. ٽيس ٽيٽر جيڪو اسان جو مسڪيولائن آهي ته ان جي پٺيان جيڪي اسان ٽي آر I X جو اضافو ڪيون ٿا اهو ٽيس ٽيٽرڪس ٽيس ٽيٽرڪس جيڪو آهي ان جو مسڪيولائن مان فيمينائن ٺهي پيو. ان کان بعد ۾ آهي سلطان ته سلطان جي پٺيان جيڪڏهن اسان اي جو اضافو ڪيون ٿا ته اهو سلطان مان سلطانه جيڪو آهي سلطان لفظ مسڪيولائن جو فيمينائن سلطانه ٺهي پيو. اهڙي طريقي سان آهي ايڊمنسٽريٽر. ايڊمنسٽريٽر لفظ آهي ان جي پٺيان جيڪڏهن اسان ان جو جيڪڏهن اسان مسڪيولائن مان فيمينائن ٺاهڻ چاهيون ٿا ته ان جي پٺيان به جيڪو آهي اسان ٽي آر I X جو جيڪڏهن اضافو ڪنداسين ته اهو ايڊمنسٽريٽر مان جيڪو آهي ايڊمنسٽريٽرڪس جيڪو آهي ان جو فيمينائن ٺهي پوندو. اهڙي طريقي سان لفظ آهي ايگزيڪيوٽر ته ايگزيڪيوٽر جي پٺيان جيڪڏهن اسان ٽي آر I X جو جيڪڏهن اضافو ڪيون ٿا ته اهو اسان جو جيڪو آهي ايگزيڪيوٽر مان جيڪو آهي ايگزيڪيوٽرڪس جيڪو آهي ان جو فيمينائن ٺهي پيو ته اڄ جيڪو آهي ليڪچر ۾ اسين جيڪو آهي ته جيڪڏهن مسڪيولائن جي پٺيان اي، آء اين اي ۽ ٽي آر I X جو اضافو ڪري اسان جيڪو آهي ته مسڪيولائن مان فيمينائن ٺاهيوسين. اميد آهي دوستو توهان کي اسان جي جيڪو آهي ويڊيو پسند آئي هوندي جيڪڏهن اسان کي توهان جي ويڊيو پسند اچي ته اسان جي ويڊيو کي جيڪو آهي لائڪ ڪيو شيئر ڪيو ۽ اسان جي channel YouTube channel A W K academy کي سبسڪرائب ڪيو مهرباني thank you.